پاکستان ءُ ترکیہ ءِ نیاما تجارت، دفاع، توانائی، سائنس ءِ درگتا 24 معاہدہ ءُ ایم او یوز ءِ سرا دستخط بوتا۔ اے درگتا اسلام آباد ءَ وزیر اعظم ہاؤس ءَ مراگشے برجم دارگ بوتا۔ مراگش ءَ مزن وزیر شہباز شریف، ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءُ دگہ بنجاہی وزراء ءُ اعلی حکام ہوار بوتگاں۔ اے موہ ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتا کہ صدر طیب ءَ وش اتک کنیں، امیت کہ تر ءُ تاب پاکستان ءِ واستہ باز مفید بی۔ پاکستان ءُ ترکیہ ءِ نیاما برادرانہ سیادی یے۔ مزن وزیر ءَ گوشتا کہ رجب طیب اسلامی دنیا ءِ اہمیں راہشونے کہ آئی ءَ وتی ملک ءِ نظام مثالی جوڑ کتا ءُ مہلوکانی جیڑہ ءِ گیش ءُ گیواری کتا۔ شہباز شریف ءَ گوشتا کہ ترک صدر ءِ غزہ ءِ مہلوک ءِ واستہ کوشست ءَ ستا کرزیں۔ ترکیہ ہمک وہدا کشمیر ءِ مہلوک ءِ آساتی ءُ خودداریت ءِ واستہ پاکستان ءِ ہمکوپگاں۔ مزن وزیر ءَ اے ہم گوشتا کہ امیت کہ دوئیں ملکانی تجارت، سرمایہ کاری ءُ دفاع ہوار جتائیں پڑا سیادی گیش مہکم بی۔ اے موہ ءَ ترک صدر ءَ گوشتا کہ پاکستان منی دومی لوگے، قائد اعظم محمد علی جناح ءُ علامہ اقبال مئے ہم ہیرو آں۔ آئی ءَ گوشتا کہ دوئیں ملک ءَ دو نیمگی سیادی گیش کنگ ءُ تجارتی حجم گیش کنان ءَ 5 ارب ڈالر داں سر کنگ ءِ سرا تفاق کتا۔ ایشی ہوار بیوپار ءُ دگہ جتائیں پڑا ترکیہ ءِ تعاون ءِ یقین دہانی ہم کنائینتا۔ ترک صدر ءَ ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ پاکستان ءِ قربانیانی تعریف ءُ توصیف کتا ءُ گوشتا کہ ما ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ پاکستان ءِ پلہ مرزی کنیں۔ وش نیوز، اسلام آباد۔